سلام سلام كوراتن فتواتن ناتشانالي بيتسب دق عبيت واي هامي نقوم لي يا بوغني سلاميه لو ما عندي حزركم نمصاخو بوتا تري ولكم دو بطعم دس للبوتا ايو ያው ሓደ ክልተ ሓቲትኩም ነርኩም ኣነ ድማ ኣይ ካብ ኮመንት ምምላሲ ልምንታይ ሓበሬታ ለከምጽ ካውለለ ኣጋጣም ኮይኑ ኣብ ኣፍ ዕዳጋ ኣልሽና ይኹም ኢልኩም ነርኩምና እዛ ቦታ እውን ተገንያኒያ ኣብ ኣፍ ዕዳጋ ኮይኑ ኣብ ከተማ ኣዱ ጉዶም ኣብ ዕዳጋ ማለት እዩ 140 ካሪ ናቃዶ ምሁቶ ነባር ድሕስተ ይሕዝልኩም መጽ የለኹ ካውለለ ብጣዕሚ ይርካሽ ሕዋተይ ማዕሪ ምክንያቱ ምስትለሎ እዚ ይርካሽ ትውልኑ ትቆልኩም ኮይኑ ግን ኣብ ዕዳጋ ወይ ደሞ ናይ ስራሕ ቦታ ትገዝእ ተኮይንካ በቃ ተመጣጣን خيسي يواغو إلى خيخ أنت تلنا تأكل دليا زبديو مجمرة اسكا مجرش سمعوه لا أخذتم سلال الملكات بوتو هامي بالزبل لا أخذتم سلال الخنا تفتحهم ولا لايك شرنا جوركم بتعطي بتحت الناحية كأولا لا أتوم بيتسب لخونهم اسكي بيتسب لخونهم لايك ورلي يو سلال توعوني أو درجة زي الوصحهم لا بس هلخ ميحواتي معري كبعليشن فينا إيا كواحزين إشتن وانتر لبلن السرحة لسلال الخونهم كأولا ليس الروح لهم بي حق من نجار حواتي معري لايك تقول لي شير تقول لي كاولا لا تشع انت شح سبسكرايب كصحي ليه إنه تشع انت شعدي شو ما انت شح زرو كعتي لا تمسكن مهناتو بوتناتي يا ولا الخالي نشتن مسيل يبلو جيم بوتناتي يا عد عرف وين خسرح بتعمي حياليو كاولا لزا بدي زي اكثر حكى له كاسي بقى جزية ويدو مفتنا مسحي ويدو مفتنا شهيل صرحة ويدو مفتنا مدك أسيتي إنكدي ناتي لخا كل نجار تحس خيوط صبوا يولو معدلية يسلزي ناتي التدوليو بديت تهمزي عينة لا رأهم حبريت التدوليو تجزليهم حبريت التدوليوهم زرزرون عاركم السنيو لزب بوتازي التدوليو حواتي بيت سوليهم سبسكرايب جورو لايك جورو شيرنا جورهم إذا كانالي عصرت شحا حملت ملي سبسكرايب جورلي يو عادي غيرون كونجو سرح لك صرح له مالتي يسلزي ناخد لا قدينا بيت سل كم تتري ولهم لو ما عندي المسألة حبريتها أتمنى مشتي مسألة أكتم عاد قدام كونو أو أفعل قال تفرط وياكم زي تفرط ولا قدام يعداقهم مالتي كولا لا نخلي كي مسلكم أنا أسفزنا إخل عداق أيو دعمي يدسر زبوتها قيح مسقيح والكم سوال كأي زبوتها لخرمتي يكون الحاجة يهون بدعم كون جاينا خزبوتها زي أول تسرح يتري ولهم لا زبوتها زي أول تسرحينا تعمل قنجتات بوتاتات اللي سرحلو قنجو غزاتات اللي سرحلو ياو زايلو ما عندي حزيا مصيني خوغي ميتر وعكار خوينو ناي قادم التوهاو نبار حستو يو نبار حستو مالت خلت عينتي زلو نبار حستو كارتا لي ولون አለው نبار حستو خوينو كارتو ول وصلو ناي قادم ون አለው انا حزلو علي بزح يفلطين يرنا تنبار حستو كتولو كلخاس حغاو لي هونه ياو بزح አለው ከዚ نبار حستو سؤالካ بزح قشت الفرم አለው نبار حستو له كارتو ول وصلو زبوتا زي خم ميتر وعكار خوينو ያው ነባር ትሕሰዩ ናይ ቃደሙ ሁቶ እዩ ማልደልየ ስለዚህ አቱም ትፈልጥዎ ከም ትትሪ ወለኹም ቦታና ቃደ ዲላ መጽያንያ ትሪ ወለኹም ደዝ ቆርቆሮ ልረአሎ ብላዕላ ይልሆነ ነገር አሎ እሳ ናይ ሚላው መጥሓን ትበሃል ካብለ ለዝ ከዋዩ ዚረይዎ ዘቦታና አፍታ ናይ ሚላው መጥሓንስ በእግራ ያንያና ነፃ ቦታ እዩ ከዋዩ ይረይዎ ዘይ እንግዲህ ስክረይዎ ከዋዩ ደስ ይብለኩም ድሕዋተይ ደስ ልልዩ ላየብ ጣዕሚ ደስ ይኒ ማርያምን ላአኻቱም እንደዕበይ ላየብ ጣዕሚ ደስ ይኒ አብዙ ቦታ ዘይ እንድሕር ሓልኩም ኮይኑ ልዝ ገዛታት ለሰርሕሲ ሚተር ወዓካሪ ኣስርሒኻ እስከ 5 ሰራዊስ ተደሊኻ ካሪኻ ትበልዕኻ ተደሊኻ ድማ መንወርያኻ ትገብሪኻ ተደሊኻ ናይ ስራሕ ቦታኻ ትገብሪኻ ቱ ቦታ ሪእየ ሓምለኩም ለኹና ቱ ቦታ ኣብ ኣፍ ዕዳጋ እዩ ናይ ሚላው መጥሓና ኣፍቱ ዕዳጋ ሓደ ዓይነት እዩ ልማልደልየ ዝሮ ብድጋሚኩም መፀኩም እዩ ቦታ ሃመይ ዓይነት ምዃኑ እዚ ሓበሬታ እዚ እትደልዩ ኣሕዋተይ ብጣዕሚ ቆንጆ ቦታ ካርቱ بلان جزء كل نجارو التمالئيو أول خونهم خونهم قد طلب عليهم سمهم تزوروا تخليهم مخنياتو نبار حزتك بحر كله كارتو كل نجار تساقيو عاوزنا حز ساعات غزي نص ولدوك بحر كله ويدو مع عدم توصي حساب اسكا 10 8 اسكا 20 قدم في يوم هو نيرم اسكا 400 كاري هو نيرم حزقين ولا تنهل 100 كاري هنا 10 متر وعكار تنسل 100 كاري هنا سي نايمون اسي التولدسي نايمون اسي ووتسي بقى بكارتا يوم نقبلو زي ببعدكم دنيو ببتجراي نعلن على قشة حزن ديو غازم مقالة خوينو نقص ولدو ميتر وعكارت خوينو ويسوا عكارت خوينو بقى بكارتا بحقا ويربحو من قصتهم يجروا بناك قدم جيل يو اندحر قوارتهون وديهون اندحر مع دام بزيح خوينو لما مريت توقع خوينا لما مريتنا لا قرات اندحر لبقع خوينو بمنقستي اسكار 400 كارو يلبهاو نيرا حزي 400 كار خا ندحر تشجر كاخ تميت كارت شطت خلي خالما ناي قادم هوتها مو ينير بايزونا حازي هم لبحال يلي 400 كار لبحال منم تأمر يلي حزب عد قدوم نيو
زي سكاب حد نت حمشت ولا يودن بحواتي سكاب حد نت خلتها له سكاب حد نت حد سكاب شو عتش مونتون له هذا شو عتش مونتا قال تميت كارخونو بكارت تقبروا يوم ناين اسوله دو مالتو ترديهم ندو كاول لي كارتو حقاو يكون نجار لحد ايو هذا حد سب كارتا نايلو مسي فورجيتي ولا ناي فورجوت عمتا اوسي حدا سب كغزتلوسي او وشت مزاجاجا بيتنا عبدك مزاجاجا بيت يلري مخناتنا ورقتنا يدقنا ناي وشتنا دق بدم بكيركم تريو ولهم انا كل غزي حبريت لهم صالكم حواتي انا دب علي اسدت خوينا يقريني بقى ولا انا 150 بوتا غزلي ولا انا 500 لقينا نبل مقا مالتي كاب قرشك مطنا ريو زعداغا تريو لهم دو ريو حزا بوتانا ببيني امسلكم دق عبيت وايي ዛ ትሪጓለኩም ደዛ ዓምቆ ገዛ ልኾን ናይ ድኳን ኒዮ ዝወድ ልኸዳሎ ማለት እዩ ልኾን ቸክ ሒዝኒዮ ባ ናሚና መጣሕን ብድሕሪት አያንያ ከዛ ቦታና አበግራ አያንያ እዚ ታይቶልዎ በቃ 50 ገርኩም ተረብልኩም ለ አስርሕኩም ተካሪዎ ትቆልኩም ከዚ ወርሕ እዚ እንደ ክራይ እንደ ነገራት እዩ ተሸኪም ምክንያቱ ብቢ ሰሙን ልመጽሰው እኮ አስፌዛ ለቁምጠሉ ይኹን አው ልሽቅጥ ይኹን ብዙሕ ነገር በቃ አብዚ ኮይን ካሲ እንግዲህ ጾም ካይ ሓድሪ ለማልድ ለየና ሓበሬታ በዓል ገዛ ወይ ደሞ በዓል ቦታ ለ እስከ 1.5 ይብላሎ ሜትር ባካሪያ ካብ 1.5 ድርድር ትባሃል የብላ ምን ጉደለለይ ዶ ክጎድለል ካደል ባህል የለው ዝቦታ ዚና ናይ መጨረሻ ዋጋ የምነገሮም ሓዋተይ 1.5 በይ ካብ ድሕሩ አይን ጎድለ አይን ቀንስ እዮም ኢሎምና እስከ 1.5 ሓበሬታ እርትደልዩ ኣሕዋተይ ኣለኹም ዶ ቁጽር ስልኪ ከሓድገልኩም እየ በደንብ ገይርኩም ምስ በዓል ገዛ ተራራድ ትፈልይኩም ያው ዝሮ ትማሊ ያ መጽያትና ሓበሬታት ማለት ፌስቡክ ሸር ገይረ የነራ ብዙሕ ሰብና ደውል ነይሩ ኣይተሸጠት ይገናያ እንታይ ተሸጣሪ ተሸጢሉ ማዕተ ይደውልኩኝ ስለዚ ታየክብል ደልየ መጀመርያ ነገር ኣሕዋተይ ቦታ ክትገዝእ ከለኹም በደንብ ገይርኩም በዓል ናይ እትልገዝእ በዓል ናይ ትገይርካ ሰብ ገይርካ ቦታ ብዙሕ ሰዓት ሰብ ዘመዱ ኮይን ቅርሽ እዩ አን ነግረኩም ማለት እዩ ዘመዱ ኮይኑን የሰብ ቅርሽ እዩ ስለዚ ቅርሽን ባ ዘመድ ሆነ አታ ገዛይ አታል ትሸጥ ቦታውን ስነ ስርዓት ገይርካ ምክንያቱ ዓለም ሓላፊ ይታዳኑ ጽባሕ ንጎታ ያምልጋጥመና ይንፈልጥና ስኻቱምን በደንብ ገይርኩም ክትገዙ እየ እዚ አብርሃራ ህቢለ ነግረኩም ለኹም ያው ናይ ዶ ማዕት ጉዲና እዚ አትመስል ነራ ደቂ ዓበይቲ ዋዬ ተፈቲኹም ወ ከምት ኩሉ ግዜ የለኩም ሼር ላይክ እና ሰብስክራይብ ግወሩ ያው ቻናሌ ብጣዕሚ ይወዲቁንዮ አነ ወንድ ሕረአየን ይኹም ምክንያቱም መስተስራح ለለይ ምቾኒ ሓበሬታ ሓደ ግዜ ሓበሬታ ክመፀን ከለኳሲ ብዙሕ እንዲ ሓበሬታ ልመጽ ግን ሓደ ኢለ ደስ ለለይ ብለኒ ናቱ ስልኻ ሓላፍ መንገድ ቦታ ክትለቀለ ታይለክ ነገር ርሰይ ከታይ ልመጸኒ ብዝብል ሐሳቢና ረዩ ዕዳጋና ዕዳጋ ከተማ መቀል ከተማ አድጉዶ ረዩ ቀዳም ማለት ረዩ ደስ ይብሊ ደስ ይብለ ብጣዕሚና አውዚ በቃ ዚ 140 ካሬ ሳምዝ ገርካ ስሪሕካ ገዛኻ በደንብ ገርካ ሰሪሕካ ትወልዑሉ ጾም ካይተሓድሩሊ ኣብናይ ስራሕ ኣብናይ መሳርሒ ቦታ ተገዚእኻ ጾም ካይተሓድሩሊ ሕዋተይ ኩሉ ግዜ ቅርሺ ኢኻ ናይ ዶ ማዓንቱ ብደና እዚኣት መስል ነራ ባይ ባይ ደቂ ዓበይቲ ወይ